برنامه کردن آدنگ جواب که افدم و حمود می خوش تماشاوان نهجا اما في هفته جی مجرا برنامه خواه بکن جشن زمان کردی کو سرانسری هفته ده روزا لباکوری کردستان تی پیروز کردن هر وها پولیتیکای اسیمیلاسیون انکار و تونه حساباندن لسر کردی و ناسنامه کردی بپرسن که خلق به که چوا شیروت کرد به سالانه کرد دخواست کن که زمان کردی به خودستات و زمان پروردهی و زمان فرمی لباس اف دخواست هجی ناتیه قبول کردن لو مایه کو کرد و روزا پاس ده گلانه جشن زمان کردی به کیف خوشی و شاناس پیشوازی نکن اما بپرسن که پولیتیکای انکاری لسر زمان تن چواته حتی اف هفته یا پیروزبایی جشن زمان کردیش بیوانته چه معنی برنامه دست بید ایرو پازده گلانه جشن زمان کردیه جلالت علی بدرخان 1932 آندا پازده گلانه کوبار هواری داستیه دوی وسیلهش بوی زمان کردی چی تخوازی بشی؟ برای دلال برای عزیز هر انسانیک هر کردیک اگر گرشک بجه از کردم و از انسانم گره جبان زمان خواه هر دم هر زمان گره بجه که از کردیکم و جبان کرد زمان خواه گره شغل بکا و سر زمان خواه اوه که به ترکیزی با عقفه گره بجه یا شرم فدیه تکردی کی تشم بترکی دا عقفی یک هذا دوان للراسته ابهی زمان جوانا وی کرد زمان ما پری انسان ما آسیم لبونه جوانا کی آسیم لبونه اشته زمان دبجه یا مرو لکو وگره لوی کاره ایرو وی هاتیه زمانی کی وسن زمانی کی هاتیه آستنگ کرده اشته اوی آستنگ یا مزی که تفزی همبو به دست میه ایرون بزه ام وادرکال سره و کچه ام داخل نوسایه بر زمان ام نکاربون بی تا درست بی ون بین وادرکا بگیرن ام نکارم زمان خواه ام زمان خواه زمان دایکا خواه ام نکاربون خود بدن ifade کرنه و ام کردی باقفن لی ایرو تام هاتیه ایرو اوزی که جخیره بی گلی رابی او گلی که راست درست بیرو باوری که هاتیه قطیه سروی لی دور دا ایرو اوزی که بی شغلا خود کن جوارا شغلا وزی که سرکفتنی که هر مزنه تنقی پرسکریک آب کردان نافخوینه ما دولت قد ورده پاراویتنه اسیمیلاسیون پولیتیکا زخت و زوره مذهب یولداش اف زمان خود دایه اف زمان انسان ندایه من نچوی جی حالنا نگرتی و بی حالا نگرتیه لی دور دا هر انسانی کاری به زمان خواه بدا ifade کرنه مثلا انسان ما باشه درست راست هنه دبیجی این انسانان دبیجی این انسان به زمان خود بنویسین بخوین خود بده ifade کرنه اف زمانی که نه زمان باب کسی زمان اف خلق کرد خلق زازای خلق عجم خلق سوریانی هر انسان کاری خود بده ifade ام به ترکیه ام خبر دادن راست ارتقلاش مایه ام بچن کدرن کارم خود بدن ifade کرنه مثلا از عربی زانم تکتوک از آزاکی زانم تکتوک لی کردی ده خو کارم بدم ifade کرنه لی بله به ترکیزی که ام چون کدر که اجامدان جاری جیم بتون المتروپول درانزی گر یعنی ام کارم تی خو ifade کرنه لی بره دور ده هر انسانی اگر کارب و غیره و شوقت و هبو بیجی که ایرو وی زمانی وی انسانی که لی بیا خودی ام گره وی زمان خو ام ده حال پیشخن و ده هم لی خودی درکم زمان کردی ور زمان رسمی ببانه فرمی به زمان فرمی سر ما گره ام وی زمان خواه گره ام بمن رسمیت دا و ای روزی که ترکیه زی گره بدا قبول کرنه وی تشتی هندی آشاتی آشاما کی ای رو 5 سال وی مجادله کی ام تی بونه برچی بونه تازی بونه ام لهر تش بونه چی بونه دایی که مدک باوی ما به ترکی نکار نزان باقفن خواه بدن ifade کرنه براکی دلال لی دور دازی که ام گره خواه بده ifade کرنه گره جمبزی چه به گره ام هر انسان زی دستی
بكبني كفريك وامزي جرا كاربن جي انسان يقرا دو انسان را جرا ام فيجن دبيجي حبي امزكي انساني دبا عظامه حبي امزكي انساني عظامه خلاص كان نبغى مزي ام كي حبي زي انسان رجر هني ديك اللي مجرى بيجن وي بدي اقافتني دمالا خدا بزاروكي خراب تورني خراب نبي اكيد وسبونا في زمان خو بدا افاده كرني وبين الراسي باشتر جشن زمانی کردیه ایرو هفتیک اف جشن تی پیروز کردن تجبوی وی زمان شیرین تخوازی چی بجی؟ جسد سالای زمان ما قدح بويه عاصمنا بويه کرنه yani. كرنا هري شو دولة ترك لسر كردا هري زيادة ظلم وزورداري كري جبروي زمان ما قالك بالكيش لازم املي خدي در كبن و لبعض دبستان جي برهنكي زيادة زاروكي بتشوك بدن خواندن Yani زماني خو dava dibistani Kurdî ki yani zamanı Kurdî di ve zamanı fermi. tabii çman Livan diye ku kamu kurum kuruluşu yavan bela zamanı meji fermi ve em jivaki devleteki hem ne devlet binci bela zamanı me devleti ve tabii ki ne hakî yani o kasa zor zulmü ve zordari em 100 milyon Kurdun hin em be devletin be ahım be civ be varın yani zulme ki bu hal dünyayı örnek abi tünneyi tahmin ekim jber ve em gere zamanı kwa khari derkevin a heri gringji biçukayı de zavra ke meni biçuk wan dibistana bidin xwendin û li wan xwedî derkevin tevêm kir ez dikarim bê bêjim. ایرو جشن زمانی کردیه راست. اف روژه که به قدر و قیمتش بو گله کرد لگله کرد و روژه شانازی و کیفخوشی پیشوازی نکن چما لترکیه هیچی زمان کردی نبیه زمان امویجن سربست و زمان آزاد با اوی یاسایی قانونی نهاتیه قبول کرن تو چی تخواز بشی؟ ملتي ما ملتي كرد يعني رحي تم كرد ذاتي شخ عاصم لي ببجي رحي كرد از باور ناكم كس بيجي از كلمة عاصم لي بي از نكردم از ويا باور ناكم فقط جبو ججنا زماني كرديجي جرى حوكي زيادة كار يعني أبا شارع داري كان دستقبابين جبي كاري وكيد ناس شو بيجم همو سازی و دزگاه گرکا بکن یعنی راسته كما سيامي از بخو از 35 سال از روسيا موسكو دجيم يعني عالية كولتوري دا براستيجي يعني هر محله كده صالوني وان هنا اشترى بيجم وكي قرصة موزيكية يعني زاروك وان زادش خد نا باجر زاروك نابيني زاروك دشين كريشي وجي درد كابن دشين يا جيتاري دا علمن يا تشتكي سر كولتوري زاروکی روسیه چما زاروکی کردان جوی مسئله به پار بمن هوا كما سيامية كما سيامة حموية برسان نجمراتني راسته دلي ما ديشه دبي يكجانا بزمان كردي خبرك دبيش دل هي طاقتنا عيني وساي دبی کو ام دلو طاقت بکن یک ايه راسته وقت بويك ام اجازات بو ایرو
إنه جشنا زمانه كردية زمانه ما جبومه بقيمته وبرومته بس تشد خوازي بيجي بوي روجي يعني كرد في أريج بوي زمان كرد في روجي كيف خوشي بيشوازي ناكر بنر زمان وقتی زمان تول زمان خوی درکه هبونا تی زمانی تشخصاتن هگه انسانک جواکک به زمانی خوان دابکه ولاتی خوشوان دادکه شخصیتی خوان دادکه انسانیتی خوان دادکه یعنی از چه بیشم یعنی ولاتک هبه به زمانی خو هیی یعنی انا کس چینا مثلا طایب اردوغان خود بیشه یعنی هگر دوی جواکک زمانی خوان دابکه عصی خوان دابکه و نتوا خوشوان دابکه ایجا امجی جواکا کردا دوی لوی زمانی خوی درکه این زمان ایرو روزا هواره ایجی بيجمان رجاك وهواري دست بوشانك دست واشانا خو کری هواره گواره هواره میقداد بدرخان طرفه وانده مالا بدرخانیا یعنی اف گوار هانینه بوي وسيله ام في روجي بيروز tabii vesile jam pirozike ve aynı zamanda roja zamanı Kurdi jam pirozike. Ya roja zamanı Kurdi hemu Kurdistanya piroz be. باشا ايجار لتركيا مخام زمان كردي نابز زمان دستورا بنگيدا ناي قبول كرن هيجي زمان كي سربست و ازات نينه چه تخواز Şu zaten ana mesela pevajoyak das bekliyor. بيجمان Pevajoyak be watay le gorme. شما بتبي باورنا كي بيواتي Kako 5 sale mesela keşek devam kır. بيجمان Devam ki iyom hatını çi merhale. Mesela Rojavay Kurdistan emlerin 10-12 sala reksine ki meşan ev şugla. بيجمان İro emlerin hati çırevşi. تمام Yani Rojava تمام ازوسا بپرسم نهان نگرینگه کو زمان به خالک اوی پیواجویک وره قبول کرن دوی جواکا کرد خوبیه که سر مثلا زمانی کردی سر چاندا خوال سر کلترا خوال سر آها خوال دوی یکتیا که تو چه نه که زحمت زوره اما دولت چی گاوا گره که بابش دفرا دولت گاوی نویجه دولت دوی ذات خویایی دولت ذات شون داده وقت kazanmıştık که وقت kazanmıştık که yani درجاتنا هذه قالت تشتين جوهرتن شر هي شكي قالت شنه جبر في دار الدولة تبي تشتي بيني نكون نابينه جبوا قد بيني اشترك لي ذي مسألة شون ده وقت قزانجدك که اول جوري سیستما روشلاتنا وی ببف کوه هر ام جوري مسألة کرده ام چه قوی باویج مسألة اول تيجيشته أنا اسكار في تشتي بيه ایرو جشن زمان کردیه یعنی روزا زمان کردیه چه خوازی بیجی یعنی زمان کردی هیچ آزاد نبوده آستنگی و قدخه و یاساق لسرینه چه دخوازن جمعه برا قبول کن ام جار مثلا نخوشخانه برا زمان ما باخفن قبول ناک زمان عربی مثلا نه زمان ما لهر داری قبول کرنه لیامال دیاربکر ترکیه قبول ناکن ام جد خوازن زمان خال هر داری خبردن بالراحت بدلاکی راحت مجلسا اما کس قبول ناکه کم بیجن چه اما زمان ما رو متامه ایرو جشن زمان کردیه تجبوی زمان کردی چه خوازی بیجی جبو زمان کردی زمان میه آخامه ام تخوزن زمان کردی ام هر داری خبر دن ام تخوزن زمان کردی باخفن ام خو استفاده بکن ام تخوزن زمان کردی هر داری ام گوداری بکن یعنی زمان میه حرمت میه شرف میه ناموس میه قالك ام زمان ابو ساكنه دلو زمان ابو ساكنه شرف اخو ساكنه ناموس اخو ساكنه هوا يعني جبو زمان كردي جبو من هر شيء فايده ابكاني انا افاده كاني بله پکی زمان کردی چه منا به زمان رسمی قی زمان و چه بکش دولته کی يا زمان ما شو انا زمان ما رفشا ما زمان ما هر شيء ما زاني تفهم كده شرط بشي اما دولت ناخذ زمان امثال زمان خبردن دولت ناخذ امثال زمان تشتكي بك تشكي زمان ما زاني ابكي يعني انا كو دولت لابچش اشترا چما بشه مثلا یک ولایت مخونی دی ترکیه خبرده ام خوزش زمان کج برا رسمی به اكو زمان کدی کو رسمی به ابي ابچاق بخوام ناس بكن ابي ناس ما بحب هل تشتمه به زمان ما اوندا نبه لا زمان ما عندها نبش خو زمان ما مش انا ما اقول لك زمان ما تشتمه انا شرفها ما اكو تو زمان خوندا كي تخوندات كي يعني عشت قادات نامينا
Yani gerek em sen zaman ok bisekine, sen örf adet ok bisekine ki em Kürdi haberde, em Kürdi bilmesine ama em ki deviniz Kürt, sebi yani Kürdi zan haberde. Debi ben anlıyorum ama konuşamıyorum. Hiç kimse gerek ne be? Gerek ne sebi yok Kürdi haberde, gerek ne sebi yok tişif himike yani. Gerek bu alime yani. Kürdi etiştirme ya zamanı mı ya zaman dünyada çıkıyor ya kadar zamanı mı çıkıyor hoş şey bir dünyada. Dene yani. Yani evet yani ciben. ایرو جشن زمان کردیه دوی روز چه خوازی بیجی به روز یا والا وی روژه دا ام دخوازن زمان کردی پیش و بچه زاروکی ما تورنی ما نوی ما همی زمان خود بپیون زمان کردی پرورده ببینن و زمان خود پیش و خورن حقیقه دولت جی بک زمان رسمی و زمان مکتبه دبستانه یا والا یعنی سözde ستاتو و رسمیت زمان کردی چه خوازی بیجی یا والا زمان کردی هم 1000 سال دبین هم بevra جین bevra enekişten kirne ama vi alida samimiyetik sanki tine sadece gotun anladım yine jberwi gavin samimi gavin rast gereki ben avetin u yani madem dibin birati hakkı açtı birati hakkı vizi dil can gereki bedin bir samimiyete gereki vantıştan gotun ambikin yani. ها لدياربكر لآمد كي برسكي دبجة دولمشي بكردي مرة ناخذن إيرو روجا زمان كردية دولمشي بكردي داخذن يا بتركي لا تشاو وريا مي وصا ورن تا كرمانجي وريا مي كرمانجي بترا خبرن تركي وريا مي تركي خبرن زازاكي وريا مي زازاكي جي خبرن تكي جاد غازيا مي ويش تابيجن نفسه اي herkes تخازكو şoförün dolmuşa bu Kürdi pere bخازن كا يولجي ما نزانم بكردي اواتي تركي بهم كردي دبن او جي ديراي ضافي كردي تركيه نابه bu cejna زمان Kürdi çet خوازی بیجی ایرو ججنا زمان Kürdiye ادغازم جو همو انسان كردي خبردن جا لآمده تركي برا ناي بيوان كرن كردي كردي جو كردي herkes كردي خبر ده مثلا نامل وقت تو كردي خبر دي او باوي تركي نابه كردي جي زمانه ما تركي جي زمانه ما هم دغازم جو ساده كردي به taksiciye Ahmet'e Danustan'da kopçi kijan zamanı dikin yani genelde Türkiye kısadık. Çıma İka ava gerekdik ha. Ana var gerekdik ha. Ta çünkü evra kış mesela tem bir tura murad gerin genelde Türk mırk sardı ben. Yani Kurdeme privi Kurdeme zisuardı ben ama bu Kurdi merak kısa nakın Türkiye merak kısadıkın. Amzi Türkiye var kısadık. hevi u daxwaza wetine ku wara Kurdî da qise bikin Hey ka kes kısa nakın. Karışık yani rohayem kurmancı dibin, rohayem zazaki dibin, rohayem Türkiye dibin. îro roja zimanê Kurdî ye lewman pirskin cejna zimanê Ya zamanı Kurdi her daim zamanı Kurdi ya da geçna fakat işi belediye de hem çıkwa kurmancı bibinci millet alemi Türkiye yani ya. Loma. Ha blan. Yani böyle devam edelim. Fazıl Hamud olmuşya bu Kurdî bi yolcuya haber Yani da kurmancı haber bedin inşallah beraber. Kurmancı beraber darındı. Baz de Gulani Beli. Tiş bu zimanê Kurdî çi dixwazî bêje zimanê Kurdî nayê qebûl kirin nabe zimanê resmî dewlet qebûl nake والله زمان كردي بفيا يتخازم سر كيبلي جيمدا belê كونعاد سنابل na kerem ke derxe nîşanî me de ونعاد سنابل از غلام يومه Estağfirullah em xulamê gelê xwe ne بله Nede Türkiye Cumhuriyeti'nin ay yıldız bayrağı. Misal. Aji vatandaşı ve bayrağı mı? belê Min ana telefon kir. Go jibo Arabi ve numare. Jibo Türkiye ve numare. Ya az Arabinin bes Kürdüm. belê Çünkü Arabi
serbest numaravi heye yani dve pel bireke. O jvo Arabi. O jvo Türkî jî pel dodoyeke. Yani ne ko ayrımcılık. Ejî dve birabeja jvo Kürdî jî pel seseyeke. Ya hakikaten. Ne hakkı min ne? Hakkı zamanı dayka mine. Dayka min nizane. Nizane. Az anaj dayka kura bejim u yanlış fahm nekin. Az via hafte ve salı me gerçekten jî doğru dibêjim. Az dayka kura bejim somit ev her habki somit nam bine jmera. Somit nizane. İja madem ki em ayrımcılık nakin en yurtsever insan ezim. Yurtê xwe dixwazim hema ez birçîm ez heqê xwe jî dixwazim parîkî nan bide min jî. Ya meze ez bo viya ez xwedayê xwe son dixwim ji bo ayrımcılığê nabim. Ez ji bo dayika xelkê dibêm. Li serê çiya hatiye düğme elektrik düğmesiyê ku awa pêt basmış ki pêt keve. Ser şerefa me be awan dayikê me nizane elektrik düğmesî vekin dibe ev me bigire. Çima eğitmiş nekiriye? Ne diye? Tamam, tam cezvet pırsım. Beli. Divê ku îdî zimanê Kurdî jî nebe zimanê perwerdê mekteban û dibistanan. Ez jî dibêm çi? Ekul üniversite xwîne birabe ve önderê me bi Kurdî gere bixwîne. Ez rabim, ez here bêjim ez Kurdim, ez nizanim eğitmenî bikim. Mamosteyî ez karim mamosteyî bikim. Ka belga min. He bixwendibe jî nikarim belga min tune. Ez dibê van üniversite gecê me şêrin. Bira ew ka wî tune be jî dîploma wî tune be wî têxe yûrîliyê zatî beyîn makînaye. Ew eğitmiş dike, belaş dike. Hêla em jî Xwazî bêjî ji xelkê Amedê re ji xelkê Kurdistanê re ji bo zimanê Kurdî ku biaxivin û pê rabin û mezin bibin. bira azadî bi çawî be. Kurdî çawa ye, Türkî çawa ye, bira Kurdî jî awa be. Ez awa dixwazim. Ku ez herim ba walîkî misal ez xwe saxiya xwe göstermiş dikim. Türkiye Cumhuriyeti kimligê xwe göstermiş dikim. Derim min der. Bira zimanê min jî bimirav. Stewar bû yani minê te xemgîn bû. Bazdê Gulanê cejna zimanê Kurdî ev roj ji bo gelê Kurd yani rojekî bi qedr û qîmet e rojekî şanaz û kêfxweş e lê bes Kurd vê rojê bi duwê asta ku bi şahî û kêfxweşî dixwazin da pêşwazî nakin çima nakin ji ber ku hêjî polîtikaya înkarê li ser zimanê Kurdî berdewam dike tu dixwazî divê çarçovê de çi bêjî? Rast rastî cejna zimên mirov زمان بك جاز او تشكي بالكش برك زمان شخوب بخوازاي بينسيرتي بمروفاهيرتي هر كسو زمانك وي هي هر ملتك زمانك وي دا استا مروف بك شاهي بيروزباهي تشكي بالكشه yani pirozbahi şahi bo çiçeği jibo serkeftine geçedi tu tişteki dest xet tu serkeftine ke dagirkeriye keye yani hilberine ke pir heja hay kutu ve her sal de demavede piroz dike le zaman ne tişteki usay zaman şber ku xwazay bi mrovahirte bi inserte ew مرو بک شاهی تشتکی بالکشه لیش بوم چما داستا شاهیه دیه جبر کو ظلم زورم اسیمیلاسیون قرکرن هر تمل سر زمین هي ام کرد و داستا شاهیه د کو بالی بکشین سر زمانه خو سر داگر کریال سر ظلم لهاتی کرن او بالی بکشین سر زمین زمانی دایی که جبو جواکه جبو گل جبو ما کردان چقوسی گرینگه زمانی ما جوک زمانی گلندن تکه ناف جیانه پروردهی بکرن زانستی بکرن بازرگانی بگیرن دوی ام وان هشیاریان دکن ام بخم بیرا هفدو و ام بالی بکشین سر نه تنی و هفته نه تنی ایرو دوی هر دم
her dem em ji bo zimanê xwe bixebitin zimanê xwe di hemû jiyana xwe de bikarbînin. Bangawaziyek min ev heye ji bilî pergalê ji bilî dewletê ku ev em dixwazin mafê me ye kî rewa ye ku em bixwazin dibistana bixwazin di asta perwerdeyê bixwazin ji ber ku em şîrîkê vê komarê ne. Bangawaziyek me ev ji siyasetmedarê me, ji bazirganên me, ji esnafê me, ji malbatên me ku jiyana xwe bi Kurdî bikin da ku Kurdî nemire. Kurdî teke nav jiyanê hemûyê. Ev jî ne mühîm e yani di pêvajoyeke hewqasa bi mühîm û girîng da ku em bêjin teşeya li rojhilata navîn şeklê li rojhilata navîn diguhere Kurdistan jî yek ji van navenda ye ku îdî mafê herî rewa te got zimanê me mafê me herî rewa ye li taybetî destûra bengîn a Tirkiyeyê de were qebûlkirin statûya wî bênasîn û o bi zimanê Kurdî perwerde bêdayîn û resmî bibe. Bêguman ji xwe divê me goyam şîrîkê vê komarê ne û ew jî dibêjin yani bê Kurdan tu serkeftin dest nexistin yani veya dîrok jî dibe berbiçave heta niha wisa jî xweş ku biratî ji devê wan nakeve lê di asta mafê Kurdayê rewayî di ziman de kes gavekê navêje heta nayê naskirin jî divê destûra bingehên jî dibe bicîkirin behsa aştiyê tê kirin behsa pêvajoyê aştiyê tê kirin bi rêve diçe divê serî de asta zimên destûra bingehên de bê bicîkirin.